اویشیز بار بار ونن حمود تمسے یس رب العالمین حمود تمسے یس رب العالمین پادی می کرے رحمتن لل روزِ محشرِ تمہِ سنزے امید چھے یعنی رب سنزے روزِ محشرِ تمہِ سنزے امید چھے تمہِ سنزے امید بسے جاوید چھے پوش ونی امید Yes, I mean, Lotion is that. Shaka, you mean. Yes, Gandhi. Yes, Tawni. Dar Darbai, Hazreti Allah, Jalla Jalla.